کراچی ءِ لنک روڈ ملیر ندی ءَ بڈتگیں چار مردمانی لاش کشگ بوتگاں ءُ سئے مردم ءِ پٹ ءُ پول انگت تک بوگا انت۔ ایدھی فاؤنڈیشن ءِ ردا گوشگ بیت کہ مروچی یک پتے گوں چکے ہمراہی ءَ ءُ گوستگیں روچ ءَ دگہ دو کسانیں چکانی لاش ہم دست کپتگاں۔ ریسکیو ءِ ردا گوشگ بیت کہ یک کہولے ءِ مستر ذیشان انصاری ولد مقبول انصاری ءِ ہمراہی ءَ ءُ دگہ سئے چکے لاش ہم دست کپتگاں۔ چکانی پجار چو اے وڑا انت، 8 سالی موسی، 12 سالی آمنہ ءُ 10 سالی عبدالرحمن زانگ بوتگاں۔ ریسکیو ٹیمانی ردا گوشگ انت کہ گاڑی ءِ ہمراہی ءَ بڈتگیں زالبول رابعہ ءُ آئی ءِ چک ایان ءُ ڈرائیور عبدالرحمن ءِ پٹ ءُ پول انگت تک بوگا انت۔ ریسکیو ٹیمانی گوشگ انت کہ آپ ءِ دباؤ سکا ترند انت، پمیشا مردمانی پٹ ءُ پول ءَ سکا جنجالی بوگا انت۔ ہمے درگت ءَ گوشگ بیت کہ ڈی سی ملیر عرفان سلمان وت ہم گوں ریسکیو ٹیم ءَ ہمراہ انت۔ وش نیوز، ملیر۔